خبر شامل ڪيون پيا رڪن ٻرڙا کان. پي پي تعلقه ڄام نواز علي جي اڳواڻ سردار چاڪر خان ملوکاڻي جو سئوٽ فقير محمد ملوکاڻي دل جو دورو پوڻ ڪري 50 سالن جي ڄمار ۾ لاڏاڻو ڪري ويو. مرحوم فقير محمد ملوکاڻي جي جنازه نماز ۾ غلام رسول وساڻ، رئيس گلزار ڪلوئي، رشيد خان مري، بابل مگسي، معشوق لغاري، اصغر مهر، خادم ٻرڙو، راڻا انور راجپوت، ايوب خاصخيلي، عباس ڪلوئي، وزير خان ڀنڀرو، مولا بخش بروهي، حضور بخش شر، مولا بخش ملوکاڻي، پپو سگراسي، سچل بگٽي، حاڪم خان مري، نياز مگسي، سوڀو خاصخيلي سميت اهم اڳواڻن شرڪت ڪئي. مرحوم فقير محمد ملوکاڻي سندس ڳوٺ لڳ اباڻي قبرستان صحت ڪاڪي پير ۾ مٽيء ماء حوالي ڪيو ويو. ٻئي طرف پي پي اڳواڻ سردار چاڪر خان ملوکاڻي، فقير چنيسر ملوکاڻي، مظهر علي ملوکاڻي ۽ ٻين سان ضلعي جي اهم اڳواڻن ڳوٺ بالو خان ملوکاڻي ۾ اچي تعزيتون ڪيون. رپورٽ ڪرڻ آهي جان محمد ابڙو، بي نيوز، رڪن ٻرڙا.